أبي أحمد حدش أمخاريون حدش مت እንዳተባለ መዛረብ ብዙሓት ተዓዘብቲ ኮይኑ ዘሎ ጌታቸው ረዳ ኣየናይ ትበሓድሽ ዝግለ ዘሎ ሽመት እቲ ብኣማኻሪ ዝብል ሸፈት ተጎልበ ብማስኬራ እንታይ ይመስል ብዛዕባ ምብራቕ ኣፍሪቃ እንታይ ከመኽሮ እቲ ብድንክ ተገልጸ ኣብኸ ድንክነቱ ተቐይሩ ድዩ ኣማኻሪ ድንክ ኮይኑ ዝነጥር ዘሎ እቲ ጌታቸው ኣነ ናይ ፌደራል ዝበሃል ስልጣን ፈጺሙ ኣየድልየኒ ዝብል ዝነበረ ጌታቸው ከ ስለምንታይ ዳ ሕጂ ነዛ ሓድሽ ሽመት ኣይተድለንን ዘይበላም ከመይ ትኾኑ ዝኸበርኩም ተኸታተልትና ማቴዎስ ዘላለም ዘዳሎ ጽሑፍ ይዘልኩም ቀሪበ ዘለኹ ሰይድ ማህመድ ቀርበልኩም ሰናይ ምክትታል ሓደ ካብቲ ኩሉ ግዜ ከነዘኻኽሮ እንደሊ ነገር እንተሊ ነዞም ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ዝዋስኡ ዘለዉ ፖለቲከኛታት ልዕሊ ዓቕሞም ዝኾነ ሚዛን ብምሃብ نتقند زواسان ززن أكل قريفنا نتوم مقولها دمتي زيادة بوتا بمهاب نتنتانتات نقويم هلاونايو There is an elephant in the room زبالكم كنيا نرسعو مخانايو كرمي نايبال جنرال تادس ناب سلطان ممتا اتتصعوق ركبات مس أمباسادر أمريكا بإثيوبيا بزل على أتكرو كوابز قبا قدايو بعصر زبالة من قدي قداي إثيوبيا ناي أمريكان إماراتن قداي دامبر زوم تلاخت قد أبهريات كم وسنتن وننتن قدايم جيرنا خنريهم زكا على مثلن حلوف تاريخهم دما نزحك زيز الرقاقز كيتاتشو ردا أبي أحمد انتاي خم خروي لنا قبل محتات أبغى مخرج سمع فترة ديل كام محتاتا قداسيو نزحك نمزغخار نجيتاتشو ردا بترقاقام تزاروبو وين أبي بترقاقام خابزا مخرو عبيت زعباتات قاله سمع أبي نزحك قاو قجلنا يدبرت يعني كي تزراربوم سمع أبي اتاب تقرأي كنا تقبر زهاب كان أجنداتات بسرزي جنرال تادس وردي كل فشيرنام جنرال تادس حد خوف وانتن كوننيان سرعه سرح زي كالن كسا نعيك قتل زم مخرج نبره زي بوق أحلافيو أنا أبجيزة بريزنت إذا تعسن نجار انتلي نزي تزازاتي فتي مزيه خبرز نبرة جنرال تعدسة كاب سرحو زي مبراري عبقى قاسات جري زبل ترقاقا مستيراون وقعون مخري جيتاتشو نقاب السريح ديلان تحاتيتنا نبعلو جيتاتشو ردا أبي نتمخرطات خم زي تقبل ليس مركز برقز زما أبي نجيتاتشو دميركا أبلعلو كل لما راح تقرأي تحويتيو زقرم نقرقنا ጌታቸው ረዳ ዝኹሉ ብርቱዕ ህልኽን ቂምታን ኣብ ልዕሊ ጀነራል ታደሰ ወረደን መራሕቲ ሕወሓት እናሃለዎ ብኸመይ ዝበለ ሞራል እዩ ንኣቢ ኣማኻሪ ኮይኑ ከገልግሎም እታ ቋንቋኛ ናይ ምብራቕ ኣፍሪቃ ኣማኻሪ ትብልከ እንታይ ትርጉማ ኢልና ምስ ንሓትት ኣብዚ ዞባ እቲ ዝዓበየ ጂኦፖለቲካዊ ቁርቅዝ ዘሎ ናይ ኤርትራ ኢትዮጵያ ሱዳን ደቡብ ሱዳንን ኬንያን ኢጓንዳን ጫድን ክኾና ዝኽላም ካብዚአን እውን እተን ወሰንቲ ተራ ዘለዎን ቁርቁስ ናይ ኢትዮጵያን ኤርትራን ኩልንትናው ጥምጥማት ክኸውን ከሎ ማእከል ስሕበት ናይ ዘን ክልተ ሃገራት ድማ ትግራይን ሱዳንን ደቡብ ሱዳንን ክኾናም ካብዞውን ኣመና ኣፅቢብና እንተሪእናዮ ናይ ኣብዪ ኣሕመድ ዝዓበየ ኣተክሮ ናይ ሕወሓትን ፋኖን ኤርትራን ጉዳይ ኮይኑ እዩ ዘሎም ስለዚ ጌታቸው ረዳ ዝዓበየ ስርሑ ምስ ኣብርሃም በላይን ኣክቲቪስታትን ኮይኑ ንፀረ ሕወሓትን ጀነራል ታደሰ ወረደ መሳልፍትን ኮይኑ ምስ ኤርትራን ፋኖን ዘተኮረ ናይ ተንኮላት ኣማኻሪ ኮይኑ ይኽሰርሕ ምክንያቱ ድማ ሸሕ ግዜ ኣቢ ንጌታቸው ብሚኒስተር ዝብል ማዕርግ ይደብሶ ናይ ጌታቸው ካብ ፕሬዚደንትነት ምውራድ ንጌታቸው ዓብ ውርደት ምዃኑን ካብ ዝተበጊሱ ድማ ኣንጻር ሕወሓትን ጀነራል ታደሰን ጥራይ ዘይኮነ ኣንጻር ረብሓት ትግራይ እውን ብዝለዓለ ህልኽ ክሰርሕ ምዃኑ ኣብ ተስፋ ምቑራፅ ቃናታት ቃል ምሕተቱ ይንፀባረቃሎም زغال زعابي السراح نجيتاتشو قبل علتهم كقنصلون تأزاز هيبهم زبالهم جنرالات كم بعد جنرال معاشو بينا مسالفتون كتصوت الزغال نايحنا مفدايز مسرات المخرطات كايد مخانون ن جنرال تادس وردون زوار دولون زفشلون هاو كفتر كم سرح زقت أم نجاريو زغال كسمرور زلو خالنت بدما جنرال تادس ورد كابابي يخون كاباه قرا محبرة سبت قبرو لسقطي انتايت الواقع فتر يخليو فلاي دما جنرال تادس كواقورو وي كتصقونو زفتاتون وقرص غيزياو منغستن محاوراتون بخمي زبل فتنا يخصغرو زبل قدل قليل زي مخانيو بفلاي دما نزاي موسانن لانغالانغانتن جنرال تادس ورده ابغمت اتيغا كتريو زخل حدش بحريات كل يكونن ابزفتان اوان دما جنرال تادس بتخاب امباس امريكان احغراو محبرسبن زفترلو خبيت صلواتات بتدما كاب حيلتات ጸጥታን ተጸራር መርገጽ ይታዘሐዘሉ ፖለቲካን ውድባትን ክፈጥሩሉ ዝኽእል መዋጥራት
بقليل زي سجري اتزعبين وسان الترانزلو قدلات قنا اتا مسفانو مسير ترانزهلو بطعمي تهواس زخونات حزايو زن قديات زيادتن حدا خابت أبي نجنرال تادسة بترس تلابون زاتن قونسل زخونا نتقال حيلتات تقراي من الشعبيان فانون تمرد جيرو مالو زبار سقاتات نخوة قد كبل نباعلو أبزي وصلو مواتر كشمو يخليو موناتو كمتنا إماراتن أمريكان كالوتن حيلتات أب إيتيبيا زلوم تلوا ناي إيرترا مسالفتانون نزي أب تقراي زهلو ناي سقات حيلي إداءات أميرا خطرية رايزي كونا زي نقفرق محاورات خطأت ولغت قدريام نزل رحزي بسوتر ترايزي كونا بقهدون كتواصلو أخولن زأمن مخنياتات هلوام بعابيون أبي أبلع ليرترا وقس لزا أوجن ببروباغاندان بوق عندما متقعتات لزجمرة أوق خمزلا قفلتي قبام مودات أدما نزغلو أبلع لتتغسى أبنتات بمزكار كيتاتشو ردا حدش مزي كونا تواهيبو نتاقدمو بباندان نتسليفو ماسكرا ودي خسر حلو سنة سرح بقاهد تقالعو أبتاني برسقنا عردو بقاهد يتقاهدو خنا بالدخل ودعانكم ماتيو الزلالم ولتكا تقراي عانا ديك عريوس أقاي بزي يقدس كعر اللو زبل ديماند أوبيس خوين اللو نازل ديماند زي تقبلها كعري أم مقبار استودون أي من أسي منكسقاس عبي ترجم الله إزي منكسقاس زي كنا عقت نفتن تلينا بعلنا هنقو حفينا كعقت زدلي زخونة يكون حيلك وقو حفينا إزي منكسقاس زي قدني وإلى آمنو مس حزبي مس من أسي مش كلنا حبرتك فلات يهين مين تواهيلو كسر حزد الحيلي كقصلي ثمن إز يعتق أنا نجار يلم أبي أحمد ثمن إز تتقع كتوالبت كسوس كنارات كم بفيت سرايت كمل لا إثيوبيا وده تقرأ ياسكبنا نبر أهون إثيوبيا كقطمات تعطى مدان مثلو عند أبي عينت قطع فيوج عند أغنيو دمك عينت قطع فيوج بقى تشوف لبالو يقبل كباد ميبال ما ولد ميبال مثالي أقرب كالك أبي إنه أقرب مثل عجر يعجر كهدت سفسم ما يتهم يفلق وجن كله ليلا تاريخ ما تناتي اللبتم أبي يسرعون سرعة ما يتبتش يعجر كهدت مثالي إنه أبي نتنون أبي يمرر زيبيو فرنجش مودو سوبراندام يقول أبي ميمرابت زيبي بعدين أجرنا أبي ما يتسبستانسي كتمرت مصر جو جمرو بمادن أجر لا يتمسرته የማይክል ጃክሰን ዘፈን ነበር they don't really care about us me አማራ ወጣት ያንን ነው ማለት ያለበት አቢ doesn't really care about you አገኘው ስለናንተ ደንታ የለውም ደመቀ ስለናንተ ደንታ የለውም አቢ አህመድ ለአሜሪካ ስለላ ተቋማት ጠይቀው ሳይሆን ጠይቆ ይሰራ ነበር ጠይቆ ከሃዲነትን ራሱ መጥፎ ስም ከሚያሰጡት ሰዎች አንዱ አቢ ብድር የሚወድ ጓደኛ ነበርኝ ኃይለኛ ተበዳሪ ሰው ሁሉ መንገድ ላይ ያስቆመዋል አስቸገረው እና ተበድሮ ሳይክል ገዛ ከየት አመጣው ስለው ተበድሮ ነው የገዛው አበዳሪዎችን ለማምለጥ የሚጠቀምበት ሳይክልን በብድር ነው የገዛው አቤ የዛ ልጅ ኔቸር ኖሮት ግን አገር መሪ ሆነ እንዳለመታደል ሆነ ባይዘወይ ትንሽ በትንሽ አጋጣሚ በስህተት ትልቅ ቦታ ላይ ደርሰው ትልቅ አደጋ የሚያደርሱ ትንሽ ሰዎች ምሳሌ ከፈለክ አብይ አህመድ እኔ ከሞትኩ ሰርዶ አይብቀል አለች ተብሎ አህያ ስሙ አይጠፋል እንጂ ያባባል ለአብይ አህመድ ኦሪጂናል መስጠት ያለበት ግን ባህሪ ነው የሚነሳው አብይ ካላደናገረ ሀገር መምራት አይችልም በነገራችን ላይ እኔ ስለማቆስ ነው ያወራ ያለው ትምርት ተምሮ ማያቅ ሰውዬ ፒኤችዲ ያለኝ ብሎ ካመንከው ያመንክበት ምክንያት እሱ ለመጠየቅ የሚያስችል ጊዜ ስላላገኘ ነው ስለበየቀኑ ሁከት ሌላ ሁከት እየፈጠረ አመሳለ ብድር የሚወድ ጓደኛ ነበርኝ ኃይለኛ ተበዳሪ እና ሰው ሁሉ መንገድ ላይ ያስቆመዋል አስቸገረው እና ተበድሮ ሳይክል ገዛ ከየት አመጣው ስለው ተበድሮ ነው የገዛው ተበድሮ አበዳሪዎችን ለማምለጥ የሚጠቀምበት ሳይክልን በብድር ነው የገዛው ሰው መንገድ ላይ አበዳሪ በእግር መሄድ ሰው በሳይክል ኮንክ እንትና አትለው አይቆምልህም እና ሁሉ ጊዜ ማለት ፈጠራው ያስገርመኝ ነበር ግን ያ ልጅ አገር መሪ አይደለም አብይ የዛ ልጅ ኔቸር ኖሮት ግን አገር መሪ ሆነ እንዳለመታደል ሆነ ባይዘወይ በትንሽ አጋጣሚ በስህተት ትልቅ ቦታ ላይ ደርሰው ትልቅ አደጋ የሚያደርሱ ትንሽ ሰዎች ምሳሌ ከፈለክ አብይ አህመድ